ݙورے دا پچھݨا سݨا جی۔ اے ݙو ݙورے گݙی چ ویندے پئے ہن جی۔ تے وت ہک ݙوجھے کول پچھیا، بھئی لالا، تساں پشور ویندے پئے ہو؟ اس آکھیا، نہیں نہیں، میں پشور بھائی ویندا پیاں۔ آکھیا، اچھا اچھا، میں سمجھیا تساں پشور ویندے پئے ہو۔ ݙوہائیں ہک ڳالھ کیتی ہے، سمجھ وت ہی نہیں، ݙوراں دی اے پوزیشن۔ جیڑھے گھر اچ ݙورا ہووے تے اتھے بڑے ہاسے مذاق چلدے۔ او سوٹی نوں روٹی سمجھیندے تے روٹی نوں سوٹی۔ بہرحال اسے حوالے نال ہک نظم ہے بھئی، ڳیا ݙورا کیندے پچھݨے تے، وانڈھے اچ توں میندے پچھݨے تے، کوئی ونڄ ویناں دا ݙورا ہئی، ڳل سݨ توں بالکل کورا ہئی، نہ سݨدا نہ سمجھیندا ہئی، ہک اپݨی ڳل سݨویندا ہئی۔ اس سوچا میں تاں ݙورا ہاں، اس معاملے وچ بس کورا ہاں، میں سمجھݨی اس سمجھاوݨی نی، ڳل سمجھ مریض دی آوݨی نی۔ میں پچھساں لالا خیر ای آ، خیر ہووی شالا خیر ای آ۔ او آکھسی ہا میں ٹھیک پیاں، توں ٻہہ پی چاہ میں ٹھیک پیاں۔ وت پچھساں ہور سوال اس توں، ٻیا چیساں حال حوال اس توں۔ ویندا آپ سوال سچیندا ہئی، ݙیندا آپ جواب وی ویندا ہئی۔ ڳیا پہنچ مریض دے بھاݨ اتے، اس جان توں تنگ انسان اتے۔ پچھا ݙورے لالا ٹھیک پئیں؟ خیر ہووی شالا ٹھیک پئیں؟ کجھ مرض تے کجھ ہاں سوڑی ہئی، اڳوں تلخی مریض تے ݙوڑی ہئی۔ اس آکھا لالا حال نہ پچھ، جیڑھی تھئی پئی ہئی میݙے نال نہ پچھ۔ پیا پہنچاں موت دے غاڑے تے، جنجے کھے اݙدی کھلواڑے تے۔ آکھا ݙورے شکر ہے شکر بھرا۔ آکھا ݙورے شکر ہے شکر بھرا، کجھ حال طبیعت دا ہور سݨا۔ ہتھ کیں کولوں ݙکھویندا پئیں؟ ݙس کیندا علاج کریندا پئیں؟ ݙورے دے اس شکرانے تے، سر مارا مریض سراݨے تے۔ آکھا ݙورے شکر ہے شکر بھرا، کجھ حال طبیعت دا ہور سݨا۔ ہتھ کیں کولوں ݙکھویندا پئیں؟ ݙس کیندا علاج کریندا پئیں؟ اڳوں سڑ کے تنگ مریض آکھا، کٹھی کر کے ڄنگھ مریض آکھا، پھیرے ملک الموت مریندا پئے، او ولے شامی چکرے لیندا پئے۔ بس ہک جھٹ اے یا پہر میݙا، توں سمجھ جنازہ تیار میݙا۔ آکھا ݙورے ٹھیک حکیم لبھئی۔ آکھا ݙورے ٹھیک حکیم لبھئی، ݙو چپے ودھیک حکیم لبھئی۔ پچھلے ہفتے ساݙے وانڈھے وچ ککھ سٹ کے دیسی آنڈے وچ، پنجاں ستاں دا ٹھیک مزاج کیتس، ݙاڈھا ستھرا کر کے علاج کیتس۔ سݨی جݙݨ مریض اس ݙورے دی، ڳل سݨ تے پچھݨ توں کورے دی۔ آہدا ہئی اٹھی کے مل پوواں یا اس ݙورے دے ڳل پوواں۔ بھلا ملݨ مریض تے مشکل ہئی، اتوں ہلݨ مریض تے مشکل ہئی۔ ݙورے حاجت کوئی نہ چھوڑی ہئی، ساری کیتی کرتی لوڑی ہئی۔ پچھا ݙورے خوراک دا حال سݨا، کھانے کھچڑی کے ݙال سݨا۔ ݙورے دے آخری سوال اتے، ݙسا اس سڑ کے اس حال اتے، او کھاندا کچلا پیندا زار پیاں، توں ونڄ میں مرݨ تے تیار پیاں۔ پچھݨے توں ولݨ دی تیاری تے، آکھا ݙورے ٹردی واری تے، بس کھادی رکھ واہ واہ لبھی ای، ݙاڈھی ہلکی تے سادہ غذا لبھی۔